هاڻي اوهان کي اپڊيٽ ڪيون پيا مٽياري مان عزيز گل خيبر جي رپورٽ مطابق ته سنڌ جي مشهور نوجوان مئل پهلوان غلام حسين پٺاڻ ميڊيا سان ڳالهائيندي چيو ته خانداني مئل پهلوان آهيان منهنجي لاء اهو اعزاز آهي ته سنڌ جي ثقافتي راند ملاکڙي جو حصو آهيان هاڻي پهلوان نالي سان پنهنجي ڪاروبار جو آغاز به ڪري رهيو آهيان پنهنجي پهلواني ريسٽن جي افتتاح دوران مئل پهلوان غلام حسين پٺاڻ جو وڌيڪ چوڻ هو ته ملاکڙي سان محبت ۽ چاهه آهي، سنڌ جي ثقافتي راند کي هٿي وٺرائڻ لاء حڪومت کي پنهنجو ڪردار ادا ڪرڻ گهرجي ۽ مئل پهلوانن جي سار لهي انهن جي مالڪي ڪئي وڃي. هن چيو ته هالا شهدادپور روڊ تي سنڌ جي مئل پهلوانن جي نالي سان هوٽل جو آغاز ڪيو آهي، هاڻي پنهنجو گهڻو ٽائيم ڪاروبار کي ڏيڻ چاهيان ٿو. افتتاحي تقريب ۾ پاڪستان جي مشهور ٽڪ ٽوڪرز سميت سياسي سماجي ڌرڻي سنڌ صحافي سنگت جي مرڪزي چيئرمين نور محمد سنڌي عمر خطاب ڪندي سنڌي عمر خطاب اسد ڪاڪا ديشي نذير مزاري مولائي حبيب سومرو خان جان شيخ نومي Jan Shamsher Khan Fida Hussain Pathan international human rights movement جي چيئرمين رانا غلام نبي راجپوت عمران حسن نثار لغاري عمران حسن نثار لغاري ايم جمن چوهاڻ رجب علي بوزدار امير بليدي ۽ ٻين وڏي تعداد ۾ شرڪت ڪئي. ان موقعي تي افتتاحي افتتاح ڪري دعا بعد لنگر تقسيم ڪيو ويو.